نالو ڇا ٿو رکي؟ چويس ٿو ته نالو ٿو رکان تنهنجو حر. ڇا نالو رکيائينس؟ ڇا رکيائينس؟ ٺيڪ آ، نالو رکي ان جي امڙ کي چيائين ڳالهه ٻڌ، هڪڙي وصيت ٿو توکي ڪيان. جڏهن تنهنجو ٻچو جوان ٿئي، جڏهن تنهنجو ٻچو جوان ٿئي، ان ٻچڙي کي هڪڙي ڳالهه يادگيري سان تاڪيد سان ٻڌائجان، او منهنجا ٻچڙا. اهو چوندو جي اما. چئجانس ٻچڙا ياد رکي ڇڏجان، ڪڏهن به ڪو اڃايل قافلو آڏو اچئي ته ان جو پاڻي ڪڏهن نه روڪجان. حر ڄائو آ دعا حسين جيء سان، نالو ان يار پاڻ رکيو آ. ان جي امڙ کي وصيت ٿي رهي آ. ماءُ پڇندي آ، سهڻا اهو ڇو؟ پاڻ فرمائن ٿا، جڏهن ٻچڙو توکان سوال ڪري، اما اها وصيت ڇو ٿي ڪرين؟ ان کي جواب ڏجان، ان ڪري ٿي وصيت ڪيان، اڃارا آيا ها، پاڻيءَ جا اڃارا آيا ها، پاڻيءَ جي عيوض تو جهڙو دلبر تحفو ڏيئي ويا هئا، ان ڪري ٿي چوي تون پاڻيءَ جي عيوض مليو آ، ان ڪري پاڻي ڪنهن جو بند نه ڪجان. ڳالهه ٿي وئي، ڄمي ويو، جوان ٿيو، اچي جڏهن ميدان ڪربلا جو پيو سجي ته يزيدن جو پهريون سپهه سالار حر بڻجي اچي پيو منهنجي سهڻي حسين جي قافلي کي روڪي. قافلي کي روڪي عرض ڪندو آ، سهڻا ڳالهيون ٻٿئي آ، يزيد جي بيعت ڪر يا سهڻا جنگ لاءِ تيار ٿي. منهنجو دلبر حسين مرڪي فرمائيندو آ، اڃا ڪربلا جي ميدان ۾ نه پهتا آهن، مرڪي فرمائيندو آ، گهٽ ۾ گهٽ تون ته ائين نه چئو، تون ته ائين نه چئو، تون ته اسان جو هئين، اچڻ وارو هئين. ان مهل ته حر کي ڳالهه سمجهه ۾ ڪانه ايندي آ، پر جڏهن ڪربلا جو ميدان سججي ايندو آ، او منهنجا دوست، 7، 8، 9، 10 منهنجي محبوب جي ٻچڙن جو جڏهن پاڻي بند ڪيو ويندو آ، دنيا جا قاري ڏسو، دنيا جا حافظ ڏسو، رمضان شريف ۾ ڏينهن جو رڳي روزا رکندا آهن، مغرب کان پوءِ کائي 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 ماشاءَ گنج کائي ويندا آهن، پر پوءِ به قرآن پڙهندا آهن ته ڀلبا آهن، هب ڪندا آهن. ليڪن واهه منهنجا سهڻا حسين، تنهنجو قرآن ڪريم سان پيار آ، 3 ڏينهن جو نه پاڻي آ نه کاڌو آ، پر منهنجو حسين جي زبان تي قرآن جي تنوار آ، اهڙي تنوار آ جو دنيا جا قاري قرآن پڙهي قرآن تي ناز ڪندا آهن، مگر جڏهن منهنجو حسين قرآن پڙهندو آ ته قرآن منهنجي حسين تي ناز ڪندو آ. ڇا جي ڪري منهنجا دوست عزيز؟ ان ڪري جو منهنجو دلبر حسين ۽ قرآن ڪريم جي پاڻ ۾ گهاٽي ياري. ڪهڙي ياري آ؟ گهاٽي ياري آ، بچپن جي ياري آ. توکي به بچپن جو يار پيارو آ، مون کي به بچپن جو يار پيارو آ، منهنجي دلبر حسين کي به بچپن جو يار پيارو آ، الله جي پاڪ قرآن کي به بچپن جو يار پيارو آ. تون چوندي ته ڪيئن بچپن جي ياري ڪيئن آ؟ مان شارٽ ڪري توکي اڳتي وڌي هلان، اڃا مون کي اڳتي توکي گهڻو ٻڌائڻو آ، جيسين تون پاڻ ٿڪجي نه پوندي تيسين مان به مڙڻ وارو نه آهيان، ڇو ته سڄڻ سائين جي در جو ادنيٰ غلام آهيان. عزيزان من، او منهنجا دوست عزيز، مان توکان ٿو پڇان، قرآن ڪريم جون ڪڏهن آيتون لٿيون آهن؟ قرآن ڪريم جا ڪڏهن رڪوع لٿا آهن؟ اهي لهندا ڪاٿي ها؟ چئو سيني مصطفيٰ تي لهندا ها. هڪڙي ڏينهن ۾ ڪونه لٿا، سال ۾ ڪونه لٿا، 2 سالن ۾ نه، 23 سالن جو عرصو قرآن ان سيني تي لهندو رهيو. منهنجو امام حسن ۽ حسين به ان سيني تي ليٽندا رهيا. يعني قرآن جي رهائش به ان جڳهه تي، دلبر حسن حسين جو ليٽڻ به ان جڳهه تي، کيڏڻ به ان جڳهه تي. قرآن ۽ حسن حسين گڏ ننڍا ٿي وڏا پيا ٿين. ڪاٿي چئو سيني مصطفيٰ، ڪاٿي ننڍا ٿي وڏا ٿيا؟ ڳالهه سيني مصطفيٰ تي. قرآن به اتي آ، امام حسن حسين به اتي آ، قرآن جا جلوا به اتي، قرآن جو نور به اتي، قرآن جو ظهور به اتي، قرآن به اتي آ ته قرآن وارا به اتي هن. اهو ئي سبب آ جو منهنجي مديني جي مير فرمايو، ٻه شيون ڇڏيو ٿو وڃانو، هڪڙو قرآن ڇڏيو ٿو وڃانو، ٻيو مان مصطفيٰ پنهنجي آل ڇڏيو ٿو وڃانو. جي نه قرآن ڪريم کان پري ٿيجو، نه منهنجي آل کان پري ٿيجو. قرآن ڪريم الله جي ذات جي لاء آسمان تي ٽنگيل رسيء جي برابر آ. منهنجي مان محبوب جا ٻچڙا انهن جي دامن ۾ هٿ وجهندؤ، اهي توهان کي ان رسيء جي ذريعي پنهنجي ڪريم رب تائين پهچائي ڇڏيندا. پوء جن جي ايتري گهاٽي ياري هئي پاڻ ۾ اهي هڪ ٻئي کان الڳ ٿيندا؟ ڳالهائي ڳالهائي الڳ ٿيندا؟ پوء تون ڪيئن ٿو چوين ته هيء ڳالهه به قرآن ۾ ڏيکار، هيء ڳالهه به قرآن ۾ ڏيکار، او ڏاهو ٿي مسلمان، ڏاهو ٿي، ڏاهو ٿي، ائين نه چئو ته مصطفيٰ جو شان قرآن ۾ ڏيکار، حسنين ڪريمين جو شان قرآن ۾ ڏيکار، او چريا، ڪڏهن غور ڪيو اٿئي قرآن ڪريم جي مٿان، خاص ڪري ان پنجتن پاڪ جي مٿان، ڪڏهن غور ڪيو اٿئي جڏهن آيت مباهله، آيت مباهله جيڪا آهي جڏهن ان يهودين ۽ منهنجي آقا جي درميان ۾ بحث مباحثو ٿيندو آ، ڳالهه اتي بيهندي آ ته صبح جو رب جو حڪم ٿيو ته حبيب چوين توهان پنهنجا ٻچا وٺي اچو، پٽ وٺي اچو مان پنهنجا وٺي اچان، توهان پنهنجون نياڻيون عورتون وٺي اچو مان پنهنجون عورتون وٺي اچان. پاڻ به اچو مان به اچان ته غور ڪر جڏهن قافلو وڃي ٿو پيو قافلي جو انداز ڪهڙو آ؟ قافلي جو انداز ڪهڙو آ؟ هڪڙي پاسي امام حسن آ، هڪڙي پاسي امام حسين آ، درميان ۾ منهنجو مديني جو سائين آ، مديني واري گهوٽ جي پويان خاتون جنت آ، ڪير آ؟ ڳالهه ڳالهه ڪير آ؟ ان جي پويان علي المرتضيٰ، خاتون جنت درميان ۾ ڇو آ؟ اهو ئي ته راز آ. خاتون جنت درميان ۾ ڇو آ؟ ڪريم رب نه پيو چاهي ته مان منهنجي محبوب مصطفيٰ جي ٻچڙيء جو پير زمين کي به معلوم ٿئي حبيب پهرين قدم توهان رکو ان جي مٿان خاتون جنت رکي ان جي مٿان علي جو قدم هجي زمين وارا ڏسن ته مصطفيٰ جو قدم آ عرش وارا ڏسن ته علي جو قدم آ. زمين وارا ڏسن ته مصطفيٰ جو قدم آ، عرش وارا ڏسن ته عليء جو قدم آ، او منهنجا محبوب مصطفيٰ! مان خدا نه ٿو چاهيان ته تنهنجي ٻچڙيء جو قدم به دنيا جي آڏو آشنا ٿئي. اهو ئي حقيقت آ، اهو ئي راز آ جو جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، انبياء ته تمام هوندا، انهن جون نياڻيون به هونديون، انهن جا ٻچڙا به هوندا، مگر اعلان ڪندو منهنجو ڪريم رب، او جبرائيل! جي رب جليل اعلان ڪري ڪائنات کي چئو او محشر جي ميدان ۾ آيلؤ سڀئي پنهنجا ڪنڌ هيٺ ڪيو. سڀئي پنهنجا ڪنڌ هيٺ ڪيو. منهنجا ڪريم رب ڪهڙو حڪم آ. اعلان ٿيندو آ منهنجي محبوب مصطفيٰ ڪريم جي ٻچڙي پل صراط تان گذرڻ واري آ. جيڪا منهنجي خدا کي ايڏي پياري آ، جيڪا منهنجي الله کي ايڏي پياري آ، ايتري منهنجي محبوب مصطفيٰ کي به پياري آ، پوء جيڪو ان جي ٻچڙن سان پيار ڪندو ان لاء هتي به بهاري آ ته هتي به بهاري آ. ڳالهه سمجهه ۾ آئي يا نه؟ قصو ڪربلا وارن جو ته ٻڌي اڄ اکڙين آب وهايو آ. ڪيڏا سور ۽ سختيون سر تي سهي جن دين ناني جو بچايو آ. قصو ڪربلا وارن جو ته ٻڌي اڄ اکڙين آب وهايو آ. ڪيڏا سور ۽ سختيون سر تي سهي جن دين ناني جو بچايو آ. هئي لاڏل مديني واري جا ڪندا ڪلهيڙن تي جي سواري ها. اڄ شهر مدينو ڇڏي ٻچڙن وڃي ڪربلا کي ته وسايو آ. ڪيڏا سور ۽ سختيون سر تي سهي. جن دين ناني جو بچايو آ. هڪ ريت تتل ۽ واري هجي، ڍڪ پاڻيءَ لاءِ هو پياسا هجن. ڪير؟ آب ڪوثر جا جي مالڪ هن، آب ڪوثر جا جي مالڪ هن، قيد قسمت تن کي ڪرايو آ. ڪيڏا سور ۽ سختيون سر تي سهي، جن دين ناني جو بچايو آ. دين جو قدر پڇڻو اٿئي ته منهنجي حسين کان پڇ. دين جو قدر پڇڻو اٿئي ته ابوبڪر صديق کان پڇ. دين جو قدر پڇڻو اٿئي ته عمر فاروق کان پڇ. دين جو قدر پڇڻو اٿئي ته عثمان ذوالنورين کان پڇ. دين جو قدر پڇڻو اٿئي ته مولائي ڪائنات علي المرتضيٰ شير خدا کان پڇ. دين جو قدر پڇڻو اٿئي ته طلحه زبير کان پڇ. دين جو قدر پڇڻو اٿئي ته سهڻي بلال کان پڇ. دين جو قدر پڇڻو اٿئي ته ڪربلا جي سرزمين کان پڇ ته دين جو قدر ڇا ٿيندو آ، دين جي قرباني ڇا ٿيندي آ. جيڪڏهن سڀ ڪجهه سمجهه ۾ نه اچئي ته ڀلا پوء جي منهنجي حسين جو قدر پڇڻو اٿئي ته ڪنهن عاشق چيو، خدا سي پوڇ لو ڪيا محبت هي حسين ڪي. خدا سي پوڇ لو. خدا سي پوڇ لو ڪيا محبت هي حسين ڪي اور محبت سي پوڇ لو ڪيا فطرت هي حسين ڪي. خدا سي پوڇ لو ڪيا محبت هي حسين ڪي، محبت سي پوڇ لو ڪيا فطرت هي حسين ڪي، فرشتون سي پوڇ لو ڪيا عظمت هي حسين ڪي. امڙ گهر جو ڪم ڪندي هئي ته هندورو لوڏڻ لاء ڪير ايندو هو؟ ڇو آسمان جا فرشتا ايندا هئا. فرشتون سي پوڇ لو ڪيا عظمت هي حسين ڪي، نماز ڪربلا سي پوڇ لو ڪيا نماز هي حسين ڪي. ڪربلا سي پوڇ لو ڪيا نماز هي حسين ڪي، ڦولون سي پوڇ لو ڪيا خوشبو هي حسين ڪي، اگر ڦر ڀي يقين نه آئي جائو جاڪي پليت يزيد سي پوڇ لو ڪيا طاقت هي ميري حسين ڪي. دشت ڪربلا ڪو عرش ڪا زينه بنا ديا، دشت ڪربلا ڪو عرش ڪا زينه بنا ديا اور جنگل ڪو محمد ڪا مدينه بنا ديا. دشت ڪربلا ڪو عرش ڪا زينه بنا ديا اور جنگل ڪو مصطفيٰ ڪا مدينه بنا ديا، هر ذري ڪو نجف ڪا نگينه بنا ديا، هر ذري ڪو نجف ڪا نگينه بنا ديا، واه ميرا حسين تو ني تو مرني ڪو ڀي جينا بنا ديا. عزيزان من، دين جو قدر منهنجي حسين کان پڇ. وڏن جي ملڪيتون هئي ڪير ڪير سنڀاليندا آهن، جهڙي تهڙي جي وس جي ڳالهه، ڳالهه ڪر جهڙي تهڙي جي وس جي ڳالهه، لٽائيندا گهڻا آهن، کپائيندا گهڻا آهن، پر سنڀاليندو ڪو ڪو آ. هاڻي توکان ٿو پڇان، جيڪو سنڀاليندو آ ان کي معاشري ۾ ڇا چئبو آ؟ ڏاڍو سوڀر آ، ڏاڍو سمجهدار آ، ڏاڍو عزت وارو آ، وڏن جي دولت کي ڪيئن سنڀالي رهيو آ. پوء ساڳي ڳالهه اٿئي منهنجا دوست، اڄ به دين کي اهو پيار ڪندو، دين تي اهو هلندو، جنهن کي منهنجي حسين جي دولت کي سنڀالڻ جو شوق هوندو. مسلمان اسان جي عجيب مسلماني، منهنجي حسين سهڻي جو پيغام، منهنجي دلبر حسين رڳي پنهنجي نالي جي لاء، صرف پنهنجو نالو ڏيکارڻ جي لاء هيء قرباني ڪونه ڏني هئي، پنهنجي ناني جو دين بچائڻ جي لاء قرباني ڏني هئي. سر سجدي ۾ آخري ٽيم تي به رکيو يا نه؟ تير نيزا لڳل ها، سر سجدي ۾ هيو. او علي علي ڪرڻ وارا، مان توکان سوال ٿو پڇان، مان توکان سوال ٿو پڇان. ڪو نه همراهه ٺوڙهو ڏسي روڊ تي پڇيس، ٺوڙهه ڇو ڪئي اٿئي عيد جي ڏينهن؟ با خير ته اٿئي؟ چوندو، ڳالهه نه پڇ. ڇو نيٺ ڳالهه ته ڪر. چي بس منهنجي محبوب جو ٺوڙهه ڪرائي ته مون به ٺوڙهه ڪرائي ڇڏي. ڇو؟ چي مون کي جنهن سان پيار آ اهو ٺوڙهو ته مان به ٺوڙهو. وري ٻئي کي ڏس ڪارا ڪپڙا. اي ميان خير ته اٿئي، عيد جي موقعي تي ڪارا ڪپڙا ڪو مسئلو آ ڇا؟ چي مسئلو ڪجهه به ڪونهي، ڏسي ڪونه ٿو خوش لڳو پيو آهيان. پوء ڪارا ڪپڙا ڇو پاتا اٿئي؟ چي منهنجي يار ڪارو ويس.